پروگرام يادان را احساس ۾ گان لپلو سين محراب علي سميجو اپري ڪاڪي حاجي جمن واپاري ري ياد ۾ ڪجهه ائين لکي ٿو. ڪهين ٿا ڪي وڏڙان ري شفقت هڪ نعمت هئي ٿي ۽ ماء ٻاپ ري شفقت کان پڇي جيڪو شفقت ڏيڻ وارو هئي ٿو اهو ڪاڪو هئي ٿو. ڪاڪا جيڪو دعا رو در هئين ٿا، جيڪو ڀاتريجان رو شان هئين ٿا ۽ ڀاتريجان را ڀر جلا هئين ٿا. پر جي اهڙا مور ماڻهو اهڙا ڪنڌار ڪاڪا اي دنيا اي ڇڏي جائين ته پڇي ماڻهو ري من ۾ امپ جمپ ٿئي پئي ٿي. تاريخ اوڻيهه جولاء 2021 رو مان جو ڪاڪا حاجي جمن واپاري اسان کان هميشه لا وڇڙي اپري مالڪ کي حقيقي سين جاء مليو. موت دوستو هڪ اٽل حقيقت آهي جيڪي کان ڪڏهن پڻ انڪار ڪونه ٿو ڪري سگهجي پر آپران را وڇوڙا ماڻهو نا دنيا ۾ اڪيلو ۽ بي سهارا ڪري ڇڏين ٿا. دنيا ۾ هزارين ماڻهو ملين ٿا پر آپران رو واس آ ڪئي مان پڻ ڪونه ٿو ملي. اي دنيا ۾ هرڪو جيڪارا ڏي پيو ڀلين سڏ ڪرسه پر آپران وڏڙان را ڪيل لفظ ابا ڏڪرا پٽ ۾ جيڪو پيار سمايل هئي ٿو اهو ڪڏهن پڻ ڪيني ملي. وڏڙا اولاد ۽ ننڍان گهر ڀاتيان ري لا بڙ ري ڇانو برابر هئين ٿا. ها پيارا ڪاڪا تاجي ڪمي اسان سجان گهر ڀاتيان نا محسوس ٿيتي راسه. تاجي ياد ڪري پڻ اسان نا وسري ڪون ٿي سگهي. اسان جي مالڪ دريج دعا آهي ڪي مالڪ تنهن جنت الفردوس ۾ اعليٰ مقام عطا فرمائي. آمين.